نی وردی خواسہ؟ ڈیلی بریسہ نا پائبندی ٹی۔ بس اینو انچ دم دا تینا کل ئنا بٹ۔ ای دا سرور صاحب پیسہ ایتیوہ کائک نم کہ کٹ آتیک بریک۔ امرو کلر نا خواسہ؟ دنو خیسنو۔ ہاں، دا ماشاءاللہ چوٹے خنسہ۔ خنسہ تینا کل آن جوان خننگ ٹی، اسپورٹس کننگ ٹی، او خواننگ ہم مرے۔ نی ماشاءاللہ اوڑان زیادہ ذہین اریسہ، نی انشاءاللہ بروکا دے برون، ہندا یونیفارم ٹی داڑے نی مروس، ٹھیک ہے؟ کنا پن حیربیار، نن دا فٹسال گراؤنڈ آ بسونن، داڑے میر عثمان اور دا وزیر اعلیٰ نا شکر ءِ کہ دا گراؤنڈ ءِ جوڑ کرے۔ نن میدان تے گوازی کرین، دا ڈیلی داڑے گوازی کینہ، بھاز صحیح گوازی مریک۔ نم تینا مخلوق نا خدمت ءِ کیر، نمے دا ذہن کروئی بھئی کنے پی ایچ ڈی کروئی، کنے کمیشن کروئی، کنے خوانوئی، تاکہ تینا مخلوق خدمت کن دا ذہن تے تخارے، انشاءاللہ سریاب ترقی نا طرف کائک۔ ننے مخلوق سریاب والا طنز کیک کہ بھئی سریاب بیکورڈ ءِ، سریاب نا مخلوق ان پڑھ ءِ، سریاب نا مخلوق ٹھیک اف۔ ننے مخلوق ءِ معاشرہ ءِ شان تروئی کہ سریاب ہرا مخلوق سریاب نا زی ہیت کیک، نن اودے شان ایتنہ کہ ہرا نم پارے سریاب دن اف، اینو دا سریابی ءِ چنات خنرے، اینو باقاعدہ یونیفارم ٹی بسنو، گوازی کننگ ءُ، فٹسال اکو،